السلام علیکم میڈم تے مریم بی بی، کیا حال ہے؟ خوش ہو؟ تکڑے وے سارا سلام قبول کرائے، غریب بندے ہیں تے ماشاءاللہ۔ مریم بی بی، کل اساں کمپلین کیتی ہے تے جڑا نا تو کو اساں ریکویسٹ بھیجی ہے کہ سارا جڑا چوری راشن تھی گئے، او بھی پٹواڑی چوری کروا کے دے تے کل اسا تہاڈی ہیلپ لائن تے رابطہ کیتا ہا۔ پٹواڑی کون ہے؟ تے علماء بکری سادا جڑا نا راشن پٹواڑی چوری کرتے بھی عورت گڑے دی تے، لہذا کل اسا ہیلپ لائن ملائے۔ ہیلپ لائن دا مقصد یو ہا کہ مسائل تہاڈے حال تھی سن، کیا مسائل حال تھن، کیا مسئلہ تھے؟ کل یو میں کیتے رابطہ ہیلپ لائن تے، ہن آ کے سہی تہاڈی جڑی نا کمپلین درج تھی گئی ہے۔ میڈم کیا ایویں ہیلپ لائن ہے؟ اگر ہنے کو بلائی بیٹھی ہن تنخواہ یا کوئی ایو ہیلپ لائن بڑھائی بیٹھے تو ہنے کو ہٹا اچھا، غریبیں کو دکھ تکلیف تے بیان آتی وے، فائدہ کیا آئے سا کو، کیا ملیے، کیا فائدہ تھے، کیا ہیلپ لائن ساڈے نال رابطہ کیتے، کیا کیتے کہیں افیسر کو چیک کریتے بھائی سا نہ رابطہ کریں، ہی ٹائم تک سارے کنے کہیں نہیں پوچھا۔ مہربانی کر اے جرے نا اے جرے افیسر بلائی بیٹھی ہنے کو اتو ہیلپ لائن تو ہٹا دے، اے ایویں خالی سارے پیسے ضائع تھیندن تے اساں ویڈیو ہی کیتا، اساں کال ہی کیتا، اساں کو کیا ملیا، اساں کو کیا فائدہ ملے؟ مہربانی کرو ہنے کو جرے نا ہیلپ لائن والے کو چھک دے وہ کہ اے فوراً ایکشن کھینن، کوئی ایکشن نہیں کیتا ہی ٹائم تک، ہی ٹائم تک سنل کہیں رابطہ نہیں کیتا، ہی ٹائم تک سنل کہیں رابطہ نہیں کیتا۔ مہربانی کرو سارا راشن نگہبان راشن جرے نا وہ بے بندے دے کھاتے چلیا گئے، یہ کیویں تھیندا پے؟ پٹواڑی ہندے وچ ملوث ہیں، کیوں ظلم کریں دے پین غریبین دا حق مریں دے پین؟ کا آئی ڈی کارڈ نمبر لکھ تے بے بندے کو جسرین دن ہوں دا فوٹو مار ہوں کو چاہ دین دین، لہٰذا اس ظلم تھی نا پہ سارا حق کے سا کو سارا حق ریتا ہونجے۔ مہربانی کیتا ہونجے مریم صاحبہ تو کو وزیر اعلیٰ پنجاب بڑھایا گیا، الحمدللہ تو سارا حق بڑھ دے، تو سا فوراً ایکشن گینو، کہیں ایکشن نہیں گیدا، کیوں؟ کیونکہ اسا غریب لوگ ہیں۔ میں تحصیل جدو ہی تو گال کریں دا پیا، میرا نام ہے محمد ندیم تے میرا نمبر بھی یہ ہے، تے میرے نال رابطہ کرو تے مہربانی کرو سا کو راشن دیتا ہوں جے۔ اللہ حافظ۔